اذیت ائله‌یه‌جکدیلر. اذیت، سیکه‌جکدیلر بیله‌سین. کبابیزی یئییز، هاوادان لذت آپاریز. هله هله منیمکینی یئینمزلر. یئیه‌جکسینیز؟ فوق‌العاده کیانو استخراج‌زاده توتوبدولار، ایسته‌ییرلر سیزینله. ایندی گلن. لطفاً محبت ایله دووارین باجاسیندان استفاده ائله‌مه. الیندن استفاده. یاشا. بو هاردان بیلدی؟ متأسفم. هدفیز از شرکتلرین برنامه روشنفکری‌ایدی، هه؟ بلی، اصلاً منیم پیس منظوروم یوخ ایدی. و او گون کی برنامه ضبط ائله‌ینده اصلاً من اورادا دئییلدیم. هوش مصنوعی ایدی. موکل بنده هر چه سریع‌تر آزاد ائله‌یین گئتسین. منه پیس باخیردی. ائله بیل کی من اونون دده‌سینی سیکمیشم. او گرک بو جورسونه باخسین. وگرنه هئچ کیم آدام حساب ائله‌مز. بیلدین؟ یعنی او دا او جور. بابا، سن چنگیزی دست کم آلیبسان ها. سس سالمایین. دادگاه رسمی‌دیر. بدین وسیله حکم آقای استقرارزاده قرائت ائله‌یم. یانلیش، دور. سیز محکوم تانیندی و قراردی بد آب و هوا یئره تبعید اولاسینیز و در صورت لزوم اعدام. بیر بئله پول آلدین مندن، انجام وئره‌سن، بو جور انجام وئردین؟ من کی هماهنگ اولموشدوم. متهمیمیز ده تبرئه اولدو. کیمینله هماهنگ ائله‌ییبسن؟ سیکیمین باشی ایله. بو بوردادیر، باخ، متهم. ایسته‌ییرلر سیکسینلر بیله‌سین. یا نمنه، شوخلوغوم وار. آخی من شوخلوق ائله‌ین آداما بنزیرم؟ اصلاً سیز هانسی سالوندا وئردینیز؟ همین سالون شماره 6. آقا، من سالون شماره 2لا هماهنگ ائله‌دیم. هیئت منصفه ایله، قاضی ایله. 26 بابا، گئت سیکتیر. آخی 2 هارا، 6 هارا؟ آزاد اولدوم. به، آ چنگیز، آ چنگیز، آ چنگیز سیزسیز. هاردان گل باغا کئف ائله‌یک. فیکیر ائله‌ییرسینیز استقرارزاده‌نین قاباغینی آلا بیلرسینیز؟ فیکیر ائله‌میرم. هیچکی نمی‌تونه استقرارزاده دکشو بخوره. نشونتون می‌دم. باغیشلایین، بیله‌سی گئتدیم فارسی کانالینا. من ایسته‌دیم ماوالیتا گئدیم. بیلمه‌دیم هاردان گئدیم. احیاناً بیلیرسینیز هاردان گئدیم؟ یالا گئت. اوجا داغلار باشیندا شیطان بالالار، شیطان بالالار. اگر گؤرسن محمود، ساخلا بونو، دونوزما. هه؟ ایندی بوردا ساخلا. نییه منه باخیرسان؟ سیکتیر گئت دا او الدن ده. ای. بونا باخ. سلام علیکم. من دول ائله‌ینده بو اسلحه اورادان تاپدیم. بو هاراما سوخوم؟ بابا، قاچمایین. اصلاً قویدوم یئرینه باخ. من سیزینله ایشیم یوخدور. باغیشلایین، سیزی قورخوتدوم. ای وای، ای وای، ای وای، ای وای. نمنه گؤتومو چاندی. ای وای. آخ. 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 ای وای. فیکیر ائله‌ییرم منی ایلان چالدی. آه، آجان، هایداس. ایلاه. ها، بو اوغلان نه سفیددیر، گؤزل مؤزلدیر. بونا پاییم مصارف شخصیمه درده دَیر. ها، دویایا گؤیوم یئتیم. آه. یا سیکتیر. هی، هی، هی. هی، هی، هی.